السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش و سلامت بات ئے، اللہ شمارا وش و سلامت بکاں۔ سنگتاں، مرچی ما پدا اتکیں، مرچی کمو مگرم شوٹنگی کنیں، بلے مئے کمو ہیرو طبیعت ہیرو صحیح نہیں۔ طبیعت صحیح نہ، ہدایت بلوچ مارا گون بیتگ گوں۔ نوں بچارے دوئیں نہ بی، گڑا ما اتکیں، ما گوں سنگتانی کرا سلام علیکی کنیں، گپے جنیں۔ سنگتاں، شما باز باز مہربانی، شما لائک کنے، کمنٹس کنے، فالو کنے، بلے شما یک تکلیفی کمو بکشے گوں۔ مئے کہ ویڈیو کاں شیئر شاں بکنے، الما کہ مئے پیج دیما رو، انو مارا 10,000 فالوور مئے ببا، من نوکی 6500 فالوور باں، 300 400۔ 10,000 بہ مئے پیج مونیٹائز بی، ما انچو محنت کنگے، ما شمئے پیج کا مونیٹائز بی، 10,000 فالوور لوٹی گوں۔ ہمے تکلیف یا کش مئے ویڈیو شیئر کنے تاکہ شمئے فرینڈ بگنداں، پدا مارا فالو بکناں۔ گوشے باز باز مہربانی۔ بھائی، ہاں۔ گوشی گوں کیا گلہ کنے، گوں ما ہمراہی نہ کن۔ بالکل۔ چہ بالادا ساہگ بوتا بے وفا۔ چہ بالادا ساہگ بیتا بے وفا۔ بے وفا۔ واہ، اگر زبردست۔ جنگی نہیں ہیر، بلے من ترا گوشے تو زبردست۔ ترا من جوڑ دے، جوڑ دے۔ جوڑ دے، چی ویلڈنگ جوڑ دے، دیم من گو تو، تو دیما نہ گوشے گو۔ دیما شر رہے نا؟ شر رہے، چمندے کنا؟ او، زیداں چا دیما سب زیادہ سب گپ مجا بہارے۔ ہوا۔ ہر اچھا، نیمگا گلاب بھائی، کشار ہیں۔ کشار ہیں، واتی شہر ہیں۔ اونا من شہر شر رہا نا، اچھا، پٹھان گلاب۔ ہمیں ٹیم ٹریکٹر ہوتی اسٹارٹ کو۔ گلاب بھائی، ترا دگہ گپے گوشاں۔ آؤ۔ مرچاں من ترا اودا مرگ زیرگا نہ گندگا آیاں۔ من اودا رواں مرگ زورا، برے برے گوشت زیرا، مدام تو اتکے، مرچاں من ترا گوشت زیرگا نہ گنداں۔ چیا بریں گپا زہرا مرچی؟ مرگ والانی گوما۔ چیا؟ مہنگائی۔ مہنگائی ہیں۔ ہاں، من گوزا مرگ آواز ہوں دایا۔ ہاں۔ او گلاب، او گلاب، کوکار کنا میشی تو کا ڈبے کا۔ ہاں۔ بلے زیرگ نبی نزدیک خراب نبی کیلو اتکا 1000 کلدارا ٹچ ہیں۔ یعنی۔ گپر بھائی تو 300 بزیرے سے چنڈاں۔ ہاں۔ سنڈی چنڈ، سنڈ دپا کیتی۔ اچھا، چنڈ 100 کلدار تر کپی۔ ہاں۔ چنڈ تو ورے، سنگتیا دئیے، پکنکیا بریے۔ ہاں۔ اے پدا من مطلب کہ وش نہیں۔ گڑا تو چی مرچ تو چی زور ما تو یہ چیزیں ورگا آئے۔ اچھا، او چو، او زندگ و بیگی ہیں۔ ہاں۔ کلمیر و ورگ نبی۔ تو گوشت تو شما نور گران۔ نوا کلمیر۔ ہاں۔ او مائی گا، ہم دست جنگ نبی۔ نبی، مائی گران۔ چکہ پنسنی گوادر چہ من تو دیر ہیں۔ ہاں۔ اور کیلو اتکا نی 1600 آئیں گوشی۔ او 1600؟ ہاں، کسیا پجا کرا نی 1500۔ گڑا کجا ورگ بی گورو۔ گڑا گلاب بھائی تو انی چی ورے من بگوش گو رازا مرچی سنگتاں بگوش گو۔ بلے نی اودا سبزی منڈیا تو روے سے چیز ہستے نا۔ ہاں۔ کہ ہر وقت موجود ہیں۔ ہاں۔ اچھا، بانکلنگ جان ہیں۔ ہاں۔ او کدو ہیں۔ ہاں۔ او پالک پل ہیں۔ ہاں۔ ترا وتا آواز دیا کہ ما ہستیں، پریشان مبے۔ پالک ورگ نہ، پالک آئے۔ پالک مانا پولاد۔ ہاں، دوست نہ پتا؟ پولاد، ہاں۔ پولاد ہی اس کی۔ ہاں۔ مٹر ہوں خاص نہیں، مٹر من زیادہ دوست نہ بی۔ مٹر زیادہ نہ ورے، ہاں۔ من کدو سک دوست بی۔ کدو، ہاں۔ اور کاشی وقتا استا گندے۔ کاشی؟ کاشے گو لجرے گو چیے گو کہ بٹ ماشوم ورنے۔ کاشو؟ کاشو، ہاں۔ ایشو آسمانا۔ ہاں۔ یہ وقتا چین چکا آیا؟ 120 آیا گندے۔ 20 آیا۔ یعنی 300 کلدا۔ گڑا انگا ایرانی ہمیں ڈب کو ماہیگی گرے شتر نہیں۔ ایران ڈب گران ہے، 250 ڈب کے۔ ہاں۔ ہاں۔ یہ ما جست نہ کتا۔ جست نہ کنے، چل نظر تو ڈب نہ پڑو سالا۔ مستر 150، 120 جانا۔ 250 استا۔ بلے، بلے۔ تو زانے چی بوار؟ باریں تو چی شے؟ شیلانچے بزور، بٹاک صدے بزور، مکسیکن بوار۔ دو کرچ ہیں گڑا، یا بٹاگے بزیر، یا شیلانچے بزیر، یا روگنے بزیر۔ پدا شن تو کہتے کہ سیرک چی ما کنے؟ سیرک مرچ لوٹی۔ پدا سیرک کی وہ بلائیں یک شینی کرچی ہوا۔ تو گڑا ہچ چیز تو حساب ہچ مور تو اسے ماشا پالک جان زندہ باد۔ پالک جان، ہاں۔ پالک، وہ بانکلنگ، بانکلنگ بھی نہیں رہو گا۔ بانکلنگ پدا اسی ہو نا، اشک کن۔ ہاں۔ ہاں؟ او ترندے، سک ترندے۔ یا میدہ، یا مردم کہ میدہ یا وارت نہ کن۔ مارے تی سنگت برنڈ چی شا؟ سنگت ہو، روشی، روشی شما بارے بگو شی مہنگائی جا، مطلب چی بوا؟ کاشک 300 آئیں، مور 1000 آئیں، ہاں۔ مچی ہو، 1500، 1600۔ گرانی ہو۔ نچے ما بارے، شما بگوشے سنگتاں، ہاں۔ کمنٹ سا لازمی بگوشے۔ ہاں، چی بزیریں بارے۔ ڈالا بھی حال راشی تو۔ ڈال، ڈال تو مور تو۔ تو چیز گوات دا؟ ڈال گوات دا تو وچ پٹانا ہے۔ ڈال پلانیاں بس ہیں گوا۔ ڈال پلانیاں ہوا ورگا ہیں پلانی۔ ہاں، ورگا ہیں بس ہیں۔ بچی چیز ڈال ہیں۔ ہاں۔ ایک زیرک نبی۔ ہاں۔ ایک 25 کلدا۔ 25 کلدا سکیا۔ ایک 5 کلدا، دو ایک 5 کلدا بیتا، دو ایک۔ ہاں۔ یعنی ایک 25۔ چیز چیا چو بزن گران بو؟ اللہ عالم یار، چیز آسمان روچ کو چنگا بڑا نے۔ آسمان تو شی زمباد کی زورت تئی گیا۔ منی ہاں، یما سیمی زمباد منی آ سیڑے۔ ہاں۔ ہما گندے بار لڈتگاں۔ بار لڈتے پر روگا نیلنتے جا۔ نیلن کنی ما چے بگوشیں گپے بجنے، پدا شی زبان شیرکنے، پا ہبرا، چے کہ پا زاری کنا۔ زاری کنا، ہاں۔ ہاں، نا، بلے میں زبان انگے شیرکنے شترے، ہمارا تاکتے جتے وقت ہاں، کامیڈی بنائے سنگت دینا خاندان کرا گپاں چکاری مرچی اگر رو بار باندا رو، ضرور روشن روشی رو۔ ہاں۔ زبان زہر مکن، شیرکن زبان وہ شر رہی۔ ہاں۔ یہ سنگتاں شرتے نہیں۔ شرتے نہیں، ہاں، بلوچی چیزیں، آپی بر، راوکی برو۔ ہمیں من سمجھا نہیں، آپی بر، راوکی برو۔ اے چون؟ بنٹے رائے بھی ہمیں سمجھا کے۔ دیما کا ترا مرسی۔ کاوکی بر، کاوکی بر و راوکی برو نا۔ بولا بھائی، مجھے نو آگا پمبل منی زمباد باڑ رہی ہے، نہ رو چیزیں یہاں۔ زبان شیرکن شرتے۔ دینے کے تاما کان نا۔ پتہ جورے تاما کان، او، زیادہ گپ جنے۔ سلامت بات ہے، درسیں برات دوست۔ سلامت بات ہے، الما میں ویڈیو شیئر بکنے، یار، شمے فرینڈ گندا، مارا دیما فالو کنا، میں پیج کم مونٹائز بھی 10,000 فالوور ما لوٹ گئے۔ شمے باز باز مہربانی، شمے لائک و کمنٹسانی، ہر جاگہ ہے بلوچ، ہر کنڈا ہے، مکران ہے، بلوچستان ہے، ڈنا ہے، آل بلوچستان ہے، بلوچ ہے، سلامت زندگ بات ہے۔ زندگ بات ہے۔